تے ناظرین، اس لے اساں پرائی پہنچی آئے آں تے معروف صاحب ساڑے نال ہی ہن۔ تے اساں کی اتھا اک بھائی لبھی ہے، سوشل میڈیا ایکٹیوسٹ ہن، تے ارسلان صاحب، جس طرح تساں انہاں کی تکیا ہوسی کہ اک پھوک مارنے تے موٹر سائیکل بنی جانا، دوئی پھوک مارنے تے کار بنی جانی، تے تری پھوک جلے چف چف کرنے تے پراڈو بنی جانی۔ تے ساڑا وی اک اعلان ہویا سی، میم صاحب نے کیتا سی، تے کاش تساں اک پھوک انہاں پر وی مارو تاکہ او جڑا اپنا وعدہ ہے نا، او پورا کری سکن۔ تے ارسلان صاحب، اے گل بہو کہ کس طرح ذہن اچ پلان آیا کہ ایہہ جے ولاگ بنانے چاہیے جی؟ اصل اچ سرکار، میں دیسی دیہاتی دا جا بندہ، ٹھیک ہے نا؟ میں کرنا سا میں گپ شپ۔ اساں کول جڑے نیشنلٹیاں نو نا امریکہ کینیڈا والیاں، او تساں واپس چائی گھنو ساڑے کولوں۔ نہیں، اساں وی دیہاتی ہی آں۔ نہیں، دیہاتی نا مطلب اے کہ نا کہ بہت اج کل لوگ چلانے ڈرون اپریں دسنے۔ اچھا۔ اساں زمینی حقائق تے گھراں نے جڑے رسوئیاں کچناں نے معاملات ہونے نا، اساں او دسنے۔ ٹھیک ہوئی گیا۔ تے بس اس طرح عوام پیار دتا، یقین کرو کدی اس طرح سوچا ہی نہیں سا۔ دو ویڈیو بئیاں تے وائرل ہوئیاں تے میں چلو نظام چلائی رکھاں، عوام وی تکنی خوش ہونی تے اپنا وی نظام چلنا ہے۔ تے اتھے اچھی تکیا نے کہ اتھے نظام ٹھیک آ، حکومتاں ٹھیک چلیاں پیاں، باہروں تکو تے سارا کچھ ٹھیک لگنا ہونا۔ تے جلے گھر اچھی تکو تے سرکار، میں اگے تساں دسیا کہ اج کل صرف اور صرف جڑا ملک ہے ساڑا، اے اوورسیز باہر رہ رہی چلنا۔ ٹھیک ہے۔ چاہے او تو پیسہ بھیجی دا کوئی مزدور دیہاڑی کر لینا دا، او کم کاج کرنا دا، او وی سمجھی کنو کہ اتھا نہ آیا۔ اے سب جڑا نا اوورسیز نا کمال ہے۔ جے آخو نا گورنمنٹر، ہاں۔ تاں او یقین کرو کہ گھراں نا رسوئی کچن وی نہیں چلنا۔ ٹھیک ہے۔ تے ویسے اس حلقے اچ تساں نا سب توں زیادہ پسندیدہ جڑا لیڈر آ نا، کہڑا آ ویسے؟ میں تساں دساں کہ ماڑا کوئی وی نہیں، میں سیاست تے بالکل خیر آباد آخیا نہیں ہے۔ ہاں۔ کیاں کہ کم ہونا کوئی نہیں۔ انہاں نیاں گڈیاں نے ٹائر ہن موٹے گڈی آلے، اے چڑھی جانے ہر جگہ۔ ہاں۔ مار انہی جڑے اے نکے 70 موٹر سائیکل ٹھک ٹھک کھڈے کھانے نا، ہاں۔ انہاں واسطے تے میں کسے سیاسی لیڈر ہی اوورسیز نہیں، میں ریسپیکٹ کرنا جڑے باہروں روڈاں بنانے، جڑے باہروں سرکاری بلڈنگاں بنانے یا وی کسے وی جگہ او مدد کرنے، دینے، پیسہ خرچ کرنے، انہاں نے۔ جنرل الیکشن ہی ووٹ کسی پائے سے نے؟ میں جنرل الیکشن ہی پچھلے ہی راجہ ریاست صاحب پائے سن، او ماڑا پہلا تے آخری ووٹ سا۔ اس دی بعد راجہ ریاست صاحب وی خیر آباد، تے ہر سیاسی جماعت ہی خیر آباد آ۔ نہیں تے کوئی وچوں گل وی تے دسو نا، کیاں خیر آباد؟ خیر آباد کہ انہاں نے کم کوئی نہیں، صرف اور صرف بڑا بندہ اس ملک کی نظام یہ ہے کہ جڑا بندہ تکنے نا چنگا پیسے والا ہے، اکثر اس نے جی جپھے ماری ماری ملسن۔ تے غریبے کوئی پچھنا نہیں، تے اساں غریب نے ساتھی، جتھا کوئی غریب ملسی، اس کول بیساں۔ ٹھیک ہوئی گیا۔ تے نال اے وی دسو کہ اس لے جڑی تحریک انصاف ہے، او مضبوط پوزیشن وچ بعد لے جاسی، کیاں نا کہ تساں نے تھوڑے ولاگ میں تکے، تھوڑے محبت جڑی ہے نا، تھوڑی تحریک انصاف نال ہے ہی ہے۔ تے کیا مڑی تے اس سٹیج پر جاسی ہے؟ اصلی کیا کرسن کلے خان صاحب، کیا کرسن؟ جدوں اے پاکستان وچ جس ویلے وزیر گئے سن نا عمران خان صاحب نال، ہاں۔ اے سب آپو بھکھے ننگے چور ڈاکو فوری سیاسی جماعتاں بدلیاں نے فائدے نی خاطر، وزارتاں نی خاطر۔ جس ویلے انہاں تکیا ہن پارٹی کمزوری، دوئی سائیڈ چھال ماری۔ ہاں۔ اے چھالاں مار رہے نے، انہاں جدھروں کوئی فائدہ لبھا نا، ہاں۔ تاں کلے خان صاحب کیا کرسن، تساں وی سمجھنے ہو، ہاں۔ کہ پورا ملک انہاں پچھے جڑے بڑے چور ڈاکو سارے کٹھے ہوئے نے، ہاں۔ تاں خان صاحب کلے کیا کرسن؟ ٹھیک ہے۔ ہاں، عوام نا مینڈیٹ، ایک میں تساں دسنا کہ عوام جڑی ہے نا، اس نا پورا 90% خان صاحب نے نال ہن۔ ٹھیک۔ لیکن مینڈیٹ چوری ہوئی جانا، صحیح ہے۔ کون اتھا بکسیاں چوں کھولیا گننا ہی ہے۔ او تساں وی پتہ ہے۔ بورے بند ہوئی، بورے بند، بورے بند ہونے، اگے بورے ہور کھلے۔ ٹھیک ہے۔ اے نظام ہے۔ اچھا، اے وی نال دسو کہ معروف صاحب اتھا سکول وچ آئے، تے انہاں تو تے مطمئن ہونا، کیاں نا کہ انہاں کی رمضان وچ انہاں سبزی منڈی نی لائی ہے، سستی ترین۔ اس تو بعد انہاں گوشت جڑا پورے آزاد کشمیر وچ 800 تے 900 وکنا پیا سی، انہاں 500 روپیہ کلو اتھا بیچیا ہے۔ سرکار، میں اس تو علاوہ انہاں ایک ادارہ بنایا جتھے کمپیوٹر لیب بنائی نے، اس تو بعد لوگ بچے جڑے میں اتھا دعوت کوئی نہیں سی، میں تساں بیسیکل دساں، میں اتھا کوئی دعوت نہیں سی، بلایا گیا سی ویڈیوز دا۔ میں جنرل ویسے اتھا ایک شادی سی، اسی شرکت کیتی، لیکن جس طرح میں سنیا کہ بھائی اور آئے نے اتھا چیک دینے آستے یا کوئی انہاں نی امداد کرن یا سکولی عطیے نے طور پر، تے یقین کرو دلی خوشی ہوئی ہے۔ تے میں جی انہاں بندے نی ویڈیو اساں وی اپنے پیج پر لاساں کہ اچھا کم کرنے۔ ٹھیک ہے۔ اچھا کم جڑا وی کرے اس نے اساں ریسپیکٹ کرنے تے سلوٹ پیش کرنے۔ اچھا، امناز صاحب سامنے کھلتے تے انہاں آخیا سا اے سوال لازم پوچھنا آ۔ تے امناز صاحب میکی تساں ایک کلپ وی بھیجیا سا جسی تساں آنے ہو کہ او ایک نکیال وچ واقعہ ہویا تے او بڑا یعنی تگڑا بندہ آ، تے کوٹلی کی آواز آلے وی چپ ہن تے ہوپ آلے وی چپ ہن، اے کیاں نہیں بولنے؟ اصل میں تساں دسو، صحافت پر ماڑی اکثر تنقید ہونی ہے، چڑھوئی، میاں محمد بخش پریس کلب، نکھورٹا، دوسرے تیسرے۔ سب تو پہلے میں تساں گل دسنا، تساں وی سنیا سی، کئی صحافیاں سوال کرنے نا وی پتہ نہیں ہونا۔ نہیں ہونا، یہ ٹھیک ہے، لیڈیز کول جدا گھریلو سوال کرنے نے، او وی ایسا سوال پوچھنے کہ بندہ انہیں چنڈا مارے۔ ٹھیک ہے، صحافی ہر بندہ صحافت کری نہیں سکنا۔ دوسرا نمبر یہ گل ہے، تساں می دسو کہ بڑیاں بڑیاں ساڑیاں روڈاں نے مسائل ہونے، اے جنگلات چوری ہونے، تساں وی پتہ سی، تساں وی میں گل آنا، تساں پتہ سی کہ چڑاں چوری ہوئی دیاں۔ ٹھیک ہے، تساں انہیں منسٹر کھلائے تے سوال نہ کرنے کہ دسو یارو، اے چڑاں اتنیاں جانیاں کدھر جانیاں؟ بجلی ساڑے حلقے وچ مکمل بند ہونی ہے۔ انہیں قابو کرو۔ صحافت ہے، صحافت کرو تے میں نا کہ اگلے گولی مارنا تیار رہو، لیکن تساں زمینی حقائق دسو۔ اج کل چلانے میں آنا لوگ ڈرون اپروں دسنے۔ کیمرہ آن ہے نا؟ میں آنا جی کہ کیمرہ آن ہے۔ پر ماڑے خلاف اتھے اگر میں کوئی خبر لائی تے ماڑی اگر کوئی FIR بننی، کتھے بننی ہے؟ کوٹلی بننی ہے۔ کوٹلی بننی ہے۔ کتھے کٹی گئی؟ چکسواری جائی کٹی گئی کہ اسی کرنے نا، کرنے، اے کوئی اسی برداشت کرنا پیسی۔ 2 دن پہلے SP صاحب نال ملاقات ہوئی تے انہاں آخیا کہ تہاڑے خلاف اک ہور کارروائی ہون لگی۔ تے بندہ صحافت کرے یا کر رہے نظام، لیکن ایک میں تساں دساں، ساڑے صحافی ہن، میں انہیں اپنی اکھاں تے کہیا، پیسے کنی رپورٹ کرنے۔ کرپشن نا گڑھ، نوسرباز، چور بندے نہیں تعریفاں نے پل بننے۔ میں ثابت کری دساں، کھرٹے وچوں، نکیال وچوں، کوٹلی وچوں، چڑوئی چوں میں بندے ثابت کری دساں۔ تساں دسو کہ ہے، پھر یہ صحافت نہیں، یہ چور بازاری ہے، لفافہ چور۔ جی، ہر شعبے چ چنگے بندے بھی ہونے، ماڑے بندے بھی ہونے۔ تے جڑا چنگا کم کرن، انہاں کی اپریشیٹ بھی تے کرنا چاہیے نا۔ اچھا کرو، تساں جڑے ولاگ بنانے ہو، کوٹلیاں دسنے، بہت اچھا سسٹم ہے، ٹھیک ہے۔ میں یقین کرو، میں آنا، تساں آنے ہو ماڑے خلاف FIR، میں آنا کہ میں شاید یہ ضلع بدر بھی کری سکن DC صاحب، کیاں کہ میں آنا کہ تساں اگر پٹرول کنے ہو گڈیاں، ڈیزل کنے ہو گڈیاں، تساں مہنگیاں نکلیاں، دفتراں ہی نہ بہو، عوام وچ جاؤ، عوام وچ جاؤ۔ نہیں، DC صاحب اے تساں دسو کہ بڑے اچھے اور نرم طبیعت نے، انہاں اجے اساں بلایا نہیں۔ اسسٹنٹ کمشنر صاحب نے کی آخیا کہ بھائی، کمپلیناں تساں نے خلاف آئیاں ہوئیاں، لیکن میں تساں کی بلایا کوئی نہیں۔ اساں نازیبا گال نہیں کڈی کسے کی نہیں۔ لیکن اے گل آنے کہ اگر تساں ساڑے حاکم بنی آئے نے ہو، اساں جڑا تحصیل چلانے سا، کوٹلی ضلع چلانے سا، تے تساں دفتراں توں باہر بھی نکلو، عوام بھی پچھو، تساں نے کیا مسائل ہے؟ ٹھیک ہے، تساں جڑا سرکاری ایک اور بھی گل ہونی، جس طرح تساں ذکر کیتا نا نکیال والے واقعے نا، اس طرح ہونا کہ اساں پارٹی نال رابطہ کرنے آں، او آنے اساں کوئی موقف نہ دینا چاہنے۔ اس طرح ایک ہاسپٹل وچ معاملہ ہویا، ساجد منظور صاحب نے ہاسپٹل وچ، اساں فیملی نال رابطہ کیتا، انہاں آیا کہ ساڑی اجے گل چلنی پئی، تے جناب اجے اساں کوئی سٹیٹمنٹ نہ دینا چاہنے۔ پھر اساں مجبور ہونے آں، اساں چپ ہوئی رہنے آں، پھر پوسٹاں لگنیاں شروع۔ نہیں، پھر چھکو کمے، پھر ماڑا رے چھکو، آپو تنگ ہوئے تے دسن ساڑا موقف کیا ہے۔ انہیں ٹل نہ دیو۔ ایک ہفتہ پہلے نی گل ہے، ایک خاتون میکی فون کیتا کہ ماڑی تفتیش نے دوران نا تفتیشی ماڑے کول پچھنا ہے، تو اے اپلیکیشن کیوں دتی ہے؟ اس آیا، می گھر اچ بندیاں ماریا، ماڑے بچیاں ہی ماریا، اس مارے دتی ہے۔ اس آیا کہ تہاڑی اپلیکیشن وچ بدبو اچھنی پئی ہے، تے تو اس طرح کر، اے درخواست جڑی ہے واپس چکی کھڑ، اور تو جھوٹ بولنی ہے۔ تے ہن دسو کہ کیا کراں؟ جسلے میں تھوڑا پریشر تے او تفتیشی صاحب نال ملی ہے۔ تے اس گلا آخنے آں کہ اساں جسلے رولا پانے آں نا، تے پچھے مڑی تکنے آں نا، تے بندہ ہی غائب ہوئی جانا۔ تے اس مارے تھوڑا اساں نے کی حوصلہ دیا کرو کہ ٹھیک کم کر رہے ہو، باقی دبی رکھیا کرو۔ چلو، انشاءاللہ کوشش کرساں، لیکن دسو، زمینی حقائق دسو، چاہے منسٹر ہے، چاہے وزیر اعظم ہے، زمینی حقائق عوام ہی دسی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تساں ضرور رسپانس۔ لاسٹ کوئی پیغام دیو نا۔ لاسٹ یہی پیغام دینا کہ کوٹلی کی آواز والے تساں بڑا انٹرٹین کرنے، اچھے ولاگ انہیں وزٹ بھی کرانے، تے پیج فالو کرو، لائک کرو، تے جے کوئی ماڑی ویڈیو بھی اگے چڑھے تے اسی بھی کری چھوڑو۔ بہت بہت شکریہ، مہربانی، مہربانی۔